السلام علیکم دوستو، کیا حال ہے؟ اکثر دوست پچھدن یار۔ وعلیکم السلام، ٹھیک ہوں دوستو، خیریت ہے؟ اکثر دوست پچھدن غفار بھائی the channel کݙݨ مانیٹائز تھیسی، یا میݙے کولوں وی پچھدے رہندن۔ اے ہݨ ساری کہانی غفار بھائی ݙسیسی بھئی غفار بھائی دے چینل دا کتنا واچ ٹائم تھی چکے، کتنا رہندا پئے، اور میݙے چینل دی کیا کہانی ہے، کیا سین ہے، او وی تہاکوں ݙسیسن۔ ماشاءاللہ، الحمدللہ، بالکل چنڳی ڳالھ پچھی وے۔ ہݨ میں پہلے ݙساں تیرے چینل دے بارے ݙساواں یا اپݨے چینل دے بارے؟ پہلے توں اپݨے چینل دے بارے ݙسا۔ اچھا دوستو، میرا میں اوہے سوال کرینداں جیڑھے میݙے کولوں پچھدے رہ ویندن، خاص خاص سوال کریساں تاکہ لوکاں کوں سمجھ آ ونڄے۔ صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے، ایویں توں الیندا رہ ویسیں، ہو سڳدے جیڑھی چیز او پچھݨ چاہندن توں او نہ ݙسیں، کجھ ٻئی ݙسیں۔ اوکے کر لے۔ اوکے کر ݙیواں؟ اچھا، سب توں پہلی ڳالھ ہے، تیرے چینل دے اتے کیونکہ 1000 سبسکرائبر ہوݨ ضروری ہن، او پورے تھی ڳئے؟ بالکل، الحمدللہ۔ چلو ٹھیک ہے، کتنا تھی ڳئے ٹوٹل ہݨ، کتنا ہن؟ بس اڄ ایویں دوست غیرت چا کرن، چھپی چا لاون۔ اچھا۔ تے 3000 پورا تھیا ویسی نا، تے گھٹ ہے 50، 60۔ اچھا۔ جی ہاں۔ 3000 مطلب 1000 سبسکرائبر ہوݨ ضروری ہے۔ یوٹیوب دی پالیسی ایہ آہدی ہے۔ بالکل، بالکل۔ اچھا، واچ ٹائم کتنا ہے؟ واچ ٹائم سردار صاحب، میرا جیڑھا پہلا چینل آ، او ختم تھی چکا۔ اے چینل میں بݨایا تقریباً میکوں 4 مہینے تھیندے پئن۔ ٹھیک ہے۔ اور ایں چینل دے اتے میں اتنا محنت وی کینی کیتی، کیونکہ ایک شوق یا دل لگن جیڑھی ہوندی ہے، او ترٹ ڳئی۔ الحمدللہ، او وی ہݨ عنقریب ایویں 200، 400 گھنٹہ رہندا پئے۔ مطلب اے ہے تقریباً 3500، 3600 گھنٹہ تھی ڳئے۔ بالکل۔ یار، ایہا چیز میں تیرے کولوں پچھݨ، میکوں خیر پتہ وی ہے، دوستاں کوں وی پتہ لڳ ونڄے، کیونکہ اے اچا کر کھڑ۔ اے آکھݨ دا مقصد اے ہے، جیویں تیرا پچھلا چینل آ، جی، جی۔ پچھلے چینل دے اتے تیرا 5000 سبسکرائبر ہا تے 4000 گھنٹہ تقریباً 2 سالیں دے بعد تھیا۔ بالکل۔ میرے خیال وچ 2017 دے وچ تیں اپݨا فیس، ایہو بݨائی I D. بالکل۔ اپݨا چینل بݨایا۔ جی ہاں۔ 3 سالیں دے وچ ونڄ کے تیرا مانیٹائز تھیا چینل۔ اے چینل 2 مہینے چ کیویں تھئے؟ اے چیز تاں ݙسا۔ سردار صاحب، دنیا دے وچ پہلے پہلے معاشرے دے وچ آوݨ دے وچ، اپݨا ناں بݨاوݨ دے وچ، اپݨا کردار ݙکھالݨ دے وچ ٻہوں وݙا سارا ٹائم لڳدے۔ بالکل۔ آپ کوں فیمس کرݨ واسطے۔ جیڑھے ویلے بندہ ہک فیمس تھی ونڄے، ہک معاشرے دے وچ آ ونڄے، جی، جی۔ اوندے یعنی کہ فرینڈ اوندے چاہوݨ والے تھی ونڄن۔ بالکل، بالکل۔ پچھے او ہک چینل کیا، 101 چینل جو بݨاوے، کامیاب تھی ویندے، کیونکہ اوندا چہرہ، اوندی ڳالھ بات پہلے بݨی کھڑی ہوندی ہے۔ او ساری محنت جیڑھی ہوندی ہے، پہلے تھی چکی ہوندی ہے۔ جی، جی، مطلب اے ہݨ تیرا تجربہ زیادہ تھی چکیا، جیندی وجہ کہ اتنا کم ایزی تھی ڳئے۔ بالکل، الحمدللہ، ہݨ تاں ہر نقصان دے بعد ہک فائدہ ہوندے۔ کیونکہ او چینل ڳئے تاں ایں چینل دے وچ الحمدللہ ساکوں ٻہوں کجھ سکھݨ کوں ملیا۔ جی، جی۔ اچھا، ݙوجھی ڳالھ اے، ہݨ تقریباً انشاءاللہ کیا امید ہے، کتنے ݙیہاڑیں تک چینل مانیٹائز تھی ویسی؟ اصل سیف بھائی، اڄ کل جیڑھے نا ویوز ٻہوں گھٹ آندے پئن، ہک میرے کیا ہر چینل دے اتے، اور آندے پئن، ݙوجھا اتنا واچ نہیں کریندے دوست۔ اگر ویڈیو کوں واچ کرن اتنی، میں تاں 2، 4 ݙیہاڑیں دی ماری کائنی، 500، 400۔ انشاءاللہ، انشاءاللہ تھی ویسی یار، امید ہے۔ باقی تیرے واسطے خوشی دی ڳالھ ہے، ہک چینل تیرا اگر ریموو تھی وی ڳیا، ولا ݙوجھا چینل ٻہوں جلدی تہاݙا اپ گریڈ تھی ڳئے، 3000 سبسکرائبر تھی ڳئن، 4000 گھنٹہ واچ ٹائم تھیوݨ والا ہے، ٻہوں خوشی دی ڳالھ ہے۔ اچھا، ایندے علاوہ جیڑھے میݙے چینل دی کہانی ہے، او وی ݙس ݙے۔ ٻہوں دوست پچھدے رہ ویندن، کمنٹ کریندن، یار چینل کیوں مانیٹائز نہیں تھیندا پیا؟ کیا؟ جی ناظرین، اے سیف بھرا وی سارے کٹھے رل رل کے اور ایندیاں محبتاں ہن کہ اے سارے کٹھے ہر ویلے رہ ویندا تے ول اساں ایکوں صلاح ݙتا کہ بھئی توں اپݨا یوٹیوب چینل بݨا، کٹھے سارے ودیں چا، جیڑھا تعاون ہوسی، جیڑھی چیز ہوسی، کٹھے کریسوں۔ ایں چینل بݨایا، الحمدللہ ایندا چینل وی ٹائم اتنا کائنی لڳا جیویں باقی لوکیں دے لڳدن۔ جلدی چینل the watch time اور سبسکرائبر پورے تھی ڳئے۔ لیکن ہک ادھ ایویں چھوٹا جیہاں مسئلہ مسائل ہے، او کوشش کیتی پیوں، انشاءاللہ حل تھی ویسی۔ ہاں، او جیڑھا چھوٹا مسئلہ ہے، یوٹیوب دی ہک نویں پالیسی آئی ہے، انہیں ولا ہک نویں چیز اپڈیٹ کیتی ہے، او وی آخر دے وچ میں ݙسیساں، جیڑھے دوستیں دے چینل ہن نا، جی۔ ایں چیز کہ ہݨ او مزید اپݨے آپ کوں بچاون، او میں آخر وچ ݙسیساں، حالی غفار بھائی الیندے پن، تساں سݨو۔ تے ایں سانگے چھوٹی موٹی اڑی آ ڳئی ہے، انشاءاللہ انہیں ساکوں کتنے the time ݙتے؟ 3 مہینے the time ݙتا نے، 2 مہینے تھی ڳئے۔ 3 مہینے the time ݙتا نے، 2 مہینے اساں رات ݙینہہ انڳلیں تے ڳاݨا تے گزار ڳیوں۔ اور مہینہ جیڑھا گزردا پئے، انشاءاللہ اے بہتری دا مہینہ گزرے۔ دعا وی کریسو یار، اصل دے وچ ہک ویڈیو ہئی جیندی وجہ کہ ہک وارننگ لڳی ہئی یوٹیوب چینل دے، جیویں تہاکوں ݙسیندے پئے سے، مانیٹائزیشن واسطے، ایڈ لڳݨ واسطے 1000 سبسکرائبر تے 4000 گھنٹہ ہووݨ ضروری ہے۔ اوندے بعد چینل ریویو دے وچ ویندے، چینل کوں چیک کریندن، ٹھیک ہے۔ میݙے چینل دا مسئلہ اے تھیا، سبسکرائبر وی پورے ہن، حالانکہ 5000 گھنٹہ واچ ٹائم تھی چکے، لیکن ہک ویڈیو دے اتے وارننگ دی وجہ کے انہیں مانیٹائزیشن آف کر ݙتی ہے۔ اوندی وجہ کے 3 مہینے دی انہیں ٹائم ݙتا تے 2 مہینے تھی ڳئے، ہک رہندا پئے۔ انشاءاللہ امید ہے کہ چینل ول آسی۔ لیکن جیڑھی ڳالھ میں تہاکوں آکھیا نا لاسٹ وچ ݙسیساں، او ڳالھ اے ہے کہیں وی یوٹیوب چینل کوں ٹرمینیٹ، مطلب ختم کرݨ واسطے یوٹیوب پہلے آہدا ہئی ترے کاپی رائٹ سٹرائیکاں لڳسن تے پچھے تہاݙا چینل ختم تھیا ویسی۔ مطلب پہلی کاپی رائٹ لڳسی، 90 ݙینہہ دے بعد تساں مطلب اگر ٻی وی لڳ ویسی، ولا ٻی لڳسی، اوں 90 ݙیہاڑیں دے درمیان دے وچ، ٹھیک ہے، تہاݙا چینل ختم تھیا ویسی۔ ہݨ انہیں ہک پالیسی ٻی کڈھی ہے یوٹیوب، اپڈیٹ تھئے، ہݨ نواں اپڈیٹ ایں جولائی دے وچ۔ کجھ ویڈیوز اینجھے ہوندن یا تصویراں ہوندن جیندے وچ خون خرابہ یا جیویں ہک بندہ شوٹ تھیا پئے، فائٹ تھئی پئی ہے یا بھڑے پئن یا کوئی مسئلہ ہے، خون والی ویڈیو تساں یا تصویر اپلوڈ کریسو، یوٹیوب آہدے ہݨ میں ترے وارننگ نہ ݙیساں، ہکی وارننگ دے اتے میں چینل تہاݙا ریموو کر ݙیساں۔ ٹھیک ہے؟ واہ، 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 واہ۔ اے ہݨ یوٹیوب دی نویں پالیسی ہے۔ کوشش کرو جیڑھے اے ایکسیڈنٹ تھئے پئے ہوندن یا کوئی بندے بھڑدے پئے ہوندن یا کہیں ویڈیو دے وچ رائفل یا گن وغیرہ یا چھرے، کوئی ایں قسم دی چیز مطلب اے تساں نہیں ݙکھالݨی اپݨے چینل دے اتے، ادروائز ہک ہی وارننگ دے اتے، بلکہ او وارننگ ہی نہ ݙیسن، چینل کوں ریموو کر ݙیسن۔ میݙے چینل دے اتے وی ایں ٹائپ دی میں ویڈیو اپلوڈ کیتی، ہک تصویر ہئی جیندے وچ خون خرابہ، لیکن الحمدللہ میں جیڑھے پوائنٹ آف ویو نال اپلوڈ کیتا ہا، میکوں تاں کوئی ٹینشن کائنی، 3 مہینے دا میکوں انہیں او کیتے۔ بہرحال تساں آئندہ کوشش کرݨی ہے، ہݨ انہاں دا پالیسیاں تھی ڳئن ٻہوں سخت۔ تے جیویں کہ ساݙا ٹاپک ہا بھئی ساݙے چینل کیوں رکے پن، کیا سین ہے، کیا ہے۔ غفار بھائی دے چینل انشاءاللہ ݙو چار ݙیہاڑیں تک نکل ویسی۔ اگر تساں ہی ویڈیو کوں ݙیکھݨ شروع کرو تو میں آہداں ہݨ ہی ویڈیو نال ہی 200-300 گھنٹہ واچ ٹائم پورا تھیا ویسی۔ ایمان نال درداں پیا کڈھدی۔ ہاں، انشاءاللہ۔ باقی میݙے چینل وی انشاءاللہ مہینے دے بعد تھی ویسی، امید ہے۔ باقی کجھ دوست کمنٹ وچ پچھدے رہ ویندن، یار تہاݙے چینل کیوں نہیں مانیٹائز تھیندے پئے؟ اور چینل بݨاوݨ دی وجہ کیا ہے، کیوں بݨیندوں؟ ایندے اتے وت کوئی نویں ویڈیو بݨیسوں، نویں اڳلی ویڈیو آسی کہ چینل ختم تھی ونڄݨ، ریموو تھی ونڄݨ، جیویں میݙا تھی ڳئے، تے ولا بندہ ہی چینل دے وچ ولا کیوں آندے؟ جیڑھا بندہ چینل میں ہک مختصر جیہاں ڳالھ ݙس ݙیواں، جیویں ہک بندہ ہوندے کبوتری باز، اوکوں کبوتر اݙاوݨ دا شوق ہوندے، او جتھاں وی ودے نا، اتے تاڑی ودے یا دوزکا چائی ودے، یا کوئی بندہ بس ہوندے۔ او بعد ڳالھ ݙسݨے۔ اچھا، او بعد ݙسݨے۔ کجھ بندے اینجھے ہوندن جنہیں کوں مطلب اے جوئے دا نشہ ہوندا ہے یار، میں کھول کے ݙسیندا پیاں۔ صحیح ڳالھ ہے۔ کجھ بندے ایں ہوندن جنہیں کوں مطلب اے پب جی دا شوق ہے۔ ہݨ پب جی کھیݙدن، انہیں کوں ہر بندہ آہدے ڳالھ ہن، پاڳل ہن۔ لیکن یوٹیوب چینل کیوں بݨیندن؟ ایندے اتے وی ہک ٹاپک تے نویں ویڈیو بݨا کے انہیں تفصیل نال ݙسیسوں۔ یار خرچے وی تھیندن۔ ہک ویڈیوز بݨاوݨ کیتے بندہ کتھاں ویندے؟ سمجھو، ہک دیرے توں ونڄݨا ہووے، کتنا خرچہ تھی ویندے؟ ولا ونڄݨ، سپیشل ویڈیو بݨاوݨ، پیکجز لاوݨ، ولا چنڳے چنڳے موبائل چاوݨ، اے سارے خرچے جو تھیندن، ایندا آخر ایندی وجہ کیا ہے؟ ایندی وجہ ہے، ککڑی دے انڈے انڈے ویچ ویچ کے وی اساں پیکج لویندے سے۔ جیلے پیکج نہ ہووے، ایمان نال قسم، سب توں وݙا چیز جیڑھا نا، بس نیٹ دا جیڑھا پیکج کائنی، ایویں سمجھ، سب چیز چس نہیں ݙیندی۔ یار، یقین کر، رات دے 1 وڄے اگر کوئی بندہ بیمار ہووے نا، اوکوں چاوݨ میرے خیال وچ دل نہیں آہدا۔ صحیح وے مرے۔ ٹھیک ہے۔ ہاں، حقیقت ہے، آلس کیتی ویندے۔ آلس کیتی ویندے۔ پیکج ختم تھی وے، سواری نہ جو سی، پیدل دھرک پوسی یوٹیوب والا کہ ہک دفعہ اپݨا پیکج لواواں، ݙیکھاں سہی کہیں میری ویڈیو کوں لائک کیتے، کہیں نہیں کیتا۔ ݙاڈھا بیمار ہوسی، سنگتی موٹر سائیکل نہیں ݙتا، ناراض نہ تھیسی۔ جے اگر پیکج دے راہ تے نہیں سی ݙتا، اوندے نال شادی غمی چھوڑ ݙیسی، بابا میرا پیکج ختم تھیا پیا۔ ٹھیک ہے، ضروریات دیاں چیزاں۔ یعنی ایہا تھوڑی گپ شپ کرݨی ہے۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو ݙیسوں انہیں کوں کڑاں دی ݙیوار۔ ہک ویڈیو ایندے بعد آ ویسی، اگر آکھسن انہیں کوں ضرورت ہن ویڈیوز، اگر ضرورت ہن ݙسیسن بھئی کیڑھے ٹاپک تے ویڈیو ہووے۔ اور اگر تساں یوٹیوب چینل بݨاوݨ چاہندے ہو، کیویں چلاوݨ چاہندے ہو، کیا کرݨا چاہیدا ہے، 4000 گھنٹہ کیویں پورا تھی سڳدے اور کیویں 1000 سبسکرائبر کمپلیٹ کرݨا چاہیدا ہے، کیا طریقہ کار ہے، ساریاں چیزاں۔ ہݨ ایویں سمجھ اساں ٹرین تے کھڑوں، فائدہ ٹکے دا اے ہلے ڑے بابو ہلے۔ اساں فائدہ کشے نہیں چاتا، چلو جتنا ذلیل اساں تھیوں ساݙی وجہ کہ تساں تے فائدہ تھوڑا چا گھنو نا۔ ہلے ڑے بابو ہلے۔ اوکے صاحب بھائی۔ اللہ حافظ۔ اللہ نگہبان۔ کمنٹ کرݨ، کمنٹ لازمی کرو ساݙی ویڈیو دے اُتے۔ اور اور ویڈیو کوں پورا واچ کریسو۔